بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ Welcome back my YouTube channel Bano Elahi vlog. امید کریندی میرے سارے دوست ٹھیک ہوسن۔ الحمدللہ تہاݙی دعا نال میں وی ٹھیک ہاں۔ تے نیک دعا دے نال اڄ دا کریندے ہیں ولاگ سٹارٹ۔ ویورز، اڄ تھوڑا میری طبیعت خراب ہئی تے اڄ میں کم تے نہیں ڳئی، ساری ݙیہاڑ گھٹی پئی رہی، میرا ہاں گھٹیا رہ ڳیا، ساری ݙیہاڑ پئی رہ ڳئی۔ تے ہݨے ہݨے آئے ن چاچا کوٹہ توں ساݙے گھر، تے اے فیضو دا سوتر تھیندے۔ تے ایکوں پتہ کائنی کہ فیضو میکوں ڈیورس ݙتی ودے یا میکوں چھوڑ کے لڳا ڳئے۔ تے ایکوں اڄ پتہ لڳے تے اے اڄ میرے کولوں آئن تے حال احوال پچھݨ کہ کیا مسئلہ ہے۔ کئی میرے دوستاں کوں پتہ ہے کہ چاچا کوٹہ توں ایندا کیا رشتہ اچ لڳدے۔ اے فیضو دا سکا سوتر ہے پیا تے اے ایکوں اڄ ہی پتہ لڳے تے اڄ ہی تشریف گھن آئن میرے کولوں۔ السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میرا گلا ذرا گھٹیا ہویا، میں پروگرام تے رہ ڳیا۔ تہاکوں پتہ ہے نمبردار تے میں ڈرامے بݨیندے ہیں۔ تے میں اُݙے ہی رہ ڳیا، میں ایݙے کو نہیں آیا۔ اڳے آنا میں شودی دی خبر گھن وینا میں، اے ٹھیک ہوندی ہے۔ تے اڄ میں آیا، جیلے میکوں حال ݙتے نا، میکوں واللہ میکوں پریشانی تھی کہ یار ݙیکھو، ساݙے وی دھیریں بھیݨیں ہن، اساں وی دھیریں والے ہیں، اساں وی بھیݨیں والے ہیں، ٹھیک ہے۔ تے کوئی کلہا کوئی نہیں ہوندا۔ باقی واقعہ ڳالھ جیڑھی او کریندی کھڑی ہے، باقی میں پوری تحقیق انشاءاللہ میں اے وی کریساں۔ بھئی بھڄائی شودی میݙی پٹیندی پئی ہے، بھئی ایویں ایویں حال ہے، ایویں ایویں قصہ ہے۔ باقی جیڑھی میری سنگت ہے، جیڑھے میݙے چاہݨ والے ہی وے، نمبردار دے چاہݨ والے ہی وے، یا بانو شہزادی دے چاہݨ والے ہی وے، ایکوں سبسکرائب ضرور کرو، ایندا واچ ٹائم پورا کرو۔ یار ایندے ٻچے دی روزی روٹی بݨ ویسی، نکی نکی دا ٻچہ ہے، ٹھیک ہے، او تاں بے غیرتی کر ڳئے، جیڑھی کجھ کر ڳئے۔ تساں ہݨ ایندے نال ساتھ رہو۔ انشاءاللہ میں نمبردار نال ایندی ویڈیو بݨویساں انشاءاللہ۔ تے اڳلے ولاگ جیڑھے ہوسن، میں اپݨی بھڄائی دے نال، میݙی بھڄائی ہے، میں دل کوں، میݙی ماں دی ذات ہے، میݙی بھڄائی وی ہے، میݙی ماں وی ہے۔ کیوں وݙا بھڄایا ماں دی ذات ہن، او جیڑھی بے غیرتی کر ڳئے، کر ڳئے۔ ٹھیک ہے، انشاءاللہ جیڑھا ولاگ ہوسن، میں ایندے نال ساتھ ݙیساں۔ تے تساں ساتھ ݙیوݨے، تساں واچ ٹائم پورا کرݨے، سارے سنگتیں کوں آکھݨے، ایں چینل کوں سبسکرائب کرو، تے ایندا واچ ٹائم جتنا تھیوے نا، چاچا ایندا واچ ٹائم جلدی پورا کرو۔ تے میں ایہا سنگت کوں ہتھ ٻدھ کے اپیل کریندا کھڑاں، ایندے گھر دا حالات میں ڄاݨدا، ٹھیک ہے، شام دی ہے تے سویر دی کائنی، ٹھیک ہے، سویر دی تے شام دی کائنی۔ اڄ ہر بندہ مہنگائی تساں آپ ݙیہدے پئے وے، ہر بندہ پورا سورا ہے۔ ہک بندہ اپݨی جتی نہیں خرید کر سڳدا، اے ول وی بیچاری شودے اپݨے نکے نکے ٻچے ہن، اپݨا گاݙا ریڑھی پئی ہے۔ تے ہݨ جے اللہ تعالیٰ توں امید ہے، جے تہاݙے توں امید ہے، ایندا واچ ٹائم پورا کریسو لازماً ہی۔ تے تساں وی کوئی ویوراں کوں ڳالھ کرݨ تے کر کے لڳو۔ بس اڄ دا ولاگ اتھائیں میں اینڈ کرینی ہاں، کیونکہ ویورز اڄ میں جسم اچ ساہ کائنی، اڄ ساری ݙیہاڑ میں پئی رہ ڳئی ہاں، طبیعت کوئی ناساز ہئی پئی، اڄ کم تے نہیں ونڄ سڳی۔ ظاہری ڳالھ، انسان کوں پریشانی ہوندی ہے، جیلے گھر دے وچ حالات ٹھیک نہ، مکان کرائے دا، بجلی دا بل، گیس دا بل، ٹھیک ہے، تساں اے سوچو، اے عورت ذات اڄ تک اے ٻاہروں نہیں نکتی۔ میکوں چار پنج مہینے تھی ڳئے، میں کوئی نہ می آیا۔ میں کہیا یار اڄ میرے شو آئی سا نمبردار تے میں ہاسے ایݙے بگے شیر، چار پنج وار میں اُݙے ہی رہ ڳیا۔ میں اچانک میرا روح پریشان ہے، میں کہیا یار اڄ بھابھی کولوں چکر لینا۔ بس لائے میں تے او شودی رووݨ پئے ڳئی، پٹݨ پئے ڳئی میݙے کوں۔ او بے غیرتی کر ڳئے بھرا ساݙا۔ ٹھیک ہے، باقی تہاݙے توں امید ہے، جیڑھے میرے دوست ہی وے، میرے چاہݨ والے ہی وے، انشاءاللہ اساں نمبردار نال میں ایندی ویڈیو بݨویساں، میں ایندے چینل کوں اٹھیساں۔ تے اور امداد تساں ݙیوݨی ہے، جتنا دوست ہی وے نا، سپورٹ تساں وی کرݨی ہے۔ اللہ تہاکوں خوش رکھے، سلامت رکھو۔ میں تہاݙا نیاز مند چاچا کوٹ توں بانو شہزادی۔ اللہ حافظ۔